بس ድማ ኤርትራ ድሕሪ 12 ዓመታት ኣብዚ ውድድር ካልእቲ ወርቂ መዳልያ ተሸሊማ ኣላ أنا أسمع خركو أي كركو نتقنت إيرترا خاوز دقفو خاوزو على حدا دحرت عمينها تي صمدو رؤسو مزيرو امنغو حزب تግራይ حزب ኤርትራ ዘሎ صمدو ودي بشاشا عبود ابو جهرا ኤርትራ ኣብ ጋና ኣብ ዝተኻይደ መበል 24 ውድድራት ኣትሌቲክስ ሻምፒዮን ኣፍሪቃ 2026 ብመንገዲ ኦሎምፒካዊ ኣትሌት ዳዊት ሰዓረ ወርቂ መዳልያ ተዓዊታ أتلت داويت تمالي سنبت أب كتما أكرا أب استخايدة ناي 5000 متر وددر بزدن بقعة قدماي بمئتاوي تشلامي ورق ميداليا خوينم أب زينة فصامة وددر أتلت داويت أب ناي مودعتا 200 متر بزفصامو برقاوي مصقعتي كالاين سالساين نزوصو إثيوبياويان كينياويان أتلت رتيعو ب13 دقايق 16 كاليتاتن يسعن كلتن نقص كاليتاتن يو نزي عبي عوت بقيعو بس ما إيرترا دحر 12 ዓመታት أب زوددر كاليتي ورق ميداليا تشليم አላ ኦሎምፒካዊ አትሌት ንጉስ አምለሶም ኣብ 2014 ኣብ ሞሮኮ ኣብ ተኻይደ ናይ 10000 ሜትር ውድድር ንሃገርና ኤርትራ ናይ ተልማው ወርቂ መዳልያ ኣግዚምዋ መንባሩ ተዘካሪ እዩ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ሲ ጂንፒንግን ፕሬዝዳንት ሪፓብሊክ ቱርኪ ረሲብ ጠይብ ኤርዶጋንን ብምኽንያት መበል 35 ዓመት ጽንብል ናጽነት ኤርትራ ናብ ህዝብን መንግስትን ኤርትራ ናይ ዮሐና መልእኽቲ ሰዲዶም ኣብቲ ብስም ህዝብታቶምን መንግስታቶምን ዝሰደድዎ መልእኽቲ እቶም መራሕቲ البريزيدنت سياسة فورقي ملوطعنا لإيرتران حزبان دما سلامن بلصقنان تمنيوم بريزيدنت شي جي بينغ اب ملوقتو اب حد مكبارن مدغغافن استسرته تاريخاون حونتاون زمدنا إيرتران چاينان بمتقاس اب زحلفه 35 عامات حزب إيرترا اب منفس حرام مسمرن رئيس مرقوسان صنيعو اب هنصتن لمعتن هاغرو زتخطلو مسمرن زمزغبو عوتن كبري زغبو مخان بمتقاس اب مصاين استقبال مدبات عوتن اسالطن تمنيوم بريزيدنت رسيب طيب إيردوغان بوغونو كلتاون بزحون متحجاز أمونغ إيرتران تركن أب متعي نخلوتي حزبታት بزربح أب استفلالي مريات بزبلص كم سفحن كم زدلدلن صنع امنت كم زلو غليصوم ጽነት ኤርትራ ዝቕልብሶ ሓይሊ ከም ዘለ ተገሊጹ ኤርትራ መበል 35 ዓመት በዓልና ጽነት ንምብዓል ኣብ ትዳለወሉ ዘላ ግዜ ሎሚ ኤርትራ ኣወሳኒ ስትራቴጂካዊ መድረኽ በጽሓትሉ ኣብ ዘላ ግዜ ናጽነት ኤርትራ ዝቕልብስ ሓይሊ ከም ዘለ ተሓቢሩ أتحبريتا حزب إيرترا كاب حد جزائي ناب كال جزاء مسجار يدلينيو أزب هجين حارنت ناتنات معارنت أمونجو هجراتيو زبل أبشن شعتن 240 شعتن أو على حبرات هجرات حربنا أبونا الشيخ إبراهيم سلطان حد حيال وقعوا نزاس معه قال كم مجمر يصحف غير بمفلام أجدا سنة إيرترا أم مدرخ جيوبوليتيكال وما يكون نيلو كاتيلو تصحف كارنا أفريقيا سلام كينو قاتل انتخينو ناتنات للاونات إيرترا فتشي مختن كفي بولن تزي كينو ناتنات حزب إيرترا كتنكف زمت حيلم زهلو كارنا أفريقيا ريوان أبزي فلت مكراكا أتو خمز خلب مرقات ناتنة إيرترا زغل بالسخونة حيل خمزي إلا الزخاخرون أتو صحف ناقدا سنة إيرترا أمدرخوي كستات عالم بمقلات حسابو كبر بالرهفتينو أتو صحف أوساني من رخبنا يكال أيكونات عالم زحن كينات نايت أفرق اللسنا إيرترا فولي جغراف كلي تسقا كم أون دلول تحت غرتي عب زمناوي تاريخ عالم وسانن كلا سنة بحجير كبيلو أتو حبريتا بشحن شعاتي 240 حدن وق كران إيرترا حانت وساني مدرخ أبعوات حيلتات كيدان أب كلا أيكونات عالم زحونة الليو زوراوي حيل أير مالت رويال إير فورس حيل مدر بريطانيا نخل أير ودبات إيرتران أم مبرا أفريقيا عسكرون زنبرا حيل إيطاليا نمسبار وسان قدا زتقنوا اليوم نكبساتات إيرتران موطئ مسمر كيح بحري بمقطار حيلتات كيران نتي سويس كانال مسهنداوي وكيانو زرخب أقداس مايو مسمر وحسنت كرخبو أخ إلوام أزد الرخيت كازي قارص وحزيك الرباط والتهدرات كمون وسانت سقاتاتنا ما كلاي مبرا سيمين أفريقان إيسيان نخسقاقرو أخ إلوام بمبال نأجد سنة إيرترا أبرهون كاتيلو كينونا كينات مأكل جغرافيا أمامت إيرترا قطبان استراتيجين وسان مأكليون نتيجة أبي مترمت صوب باب المندمز الملكاتو أبدو باوي شنه مأتوي بريناك إحبحري مأزز نقطعيون بز مسمر كالو ميزبز حميتاوي زحز على ما ونقدي واحد ندادن يكاير أزز فرحان إيرترا أموحاس حدا كابتني عالم نازل عالم يوم مترمت كاتا زي بالله أقداسي تاقري قبرايلون
أتحبريتا أبقرنا أفريقيا زكايد كيدان إرترا جغرافا قوامار قنتا مزبا وسلان كمستحازي قبرو زلو ووسان دما أمونغ خلط ودرجاتات هاجر مالت بافرستيت رجوع حيلن كا ملاقبو نايت تأفافي دايناميكس نايك بحري السودان شمال إثيوبيا بعبيخا زسفح كفان مبرا أفريقيا قداسي تجبر بمبال أمريكيتو كأي بحر ما يوتسطان إرترا زلوان ويحن زي تبكلن جماعة بحري كمون وناني استراتيجي كان ودبات بمهانا أبصر جبر شبران كالسي كرسانان أبز جبر سعري تسمع عن الزهبات أجايون سأتها جماعة بحرين محلا أتخلوا مرج أخان دحنت عالم ونمرخ مسمر كتها وصلوا زفتري بمبال إرترا أمد رخاوي مثل عالم زلوا قد أنا تيرون زبان قوم مسعلي حز عبود أبو جهرة
موتاي كارتا موتا خازانتا زين فالت كبدل قونينا من كم زرتع كم قدمو كزاربي بايتا حلمي بحري كسمرو الكات تصبيا ولدو متاعي داجم لحنت هوش عبيا بزيقنت حنت نالو ارتاويان صرا مسفح بحسي اما حمد حسن ديما بحري عافك قدنيو ارتاوي حيلي ارتاوي لمي كسباقم باي مدني شعبياي ولي نزل علم شعبيا أنا أسمع خركو أي كركو نتعنت إرترا خالد دقفو خالد وعلى حدا فتاون تلان كفلت ذلوا نتعنت إرتراويان يبغون الناس لو علوا قلنا عيون بعلي أوزل هو هينه بناء الناس تهو تحقق شغل عليه خخوري لو متكنا لجلا كاس مرض محلف أو زخينا خريجة صومعية بزح تقام ذلوا أنا قري خنن من الله نايسر حتى عقد زي هاللي وفري أقاطع مخيرو أو اسمر أتتوعل لدس ملكة يس أو تزوعل لدس يلني جن أو وعلكو أي وعلكو نعي ما ترز جبري كنا سلذي أو رخاء توعل أو زي رخاء توعل زين قداي أي وصلكن هنا تحت نهاية جراي دوسنا هنا تحت نهاية جراي مستزل لحد نهاية حركة خمس الناس خيل كشوا كأبي حمد خمس الناس خيل حركة بتعمل خبير سلزخاني أبصرح سلزلنا جزية فتاة جنيو بس حتى زمت دسيلني تزي كوين حاني عبد زلنا يا خوينا نحلو علينا يا خوينا نطعنتني إرتاويا نطعنتيو بعلي ينعيون أنا ون خخور أيه يخلق هذا سلزة أو بزح تايشوا ما يقولن جن بذا قط أمزين نخلهم إرتاويا من قص إرتاجن يهانا قعدس ولكم نايتهم نطعنت معنا ملكتنا أمنتنا سلزخاني صراحة نحن ون ناطح حاجة خن مسرس مكان سلزلنا سلزخاتكم قعدس ولكم تبعال بسلام كحلف كلنا تحققنا خن حلفه بذيته أي بحاجة ونيو سوني زمننا إرتراويان مبل سلسل حمشتن زخبر بعال نتعنت كمتي إثيوبيان زلوه كمتي خدمات وتادرات درجي زلوه بلتقنا زلوه زي كونس بعلهم تسنكلكم تسويكم زمطهم حرنتن نتعنتن سلازخانه أبز بعال زي السخاتكم تروح يكونكم توعلوس نحنا تقارون أو قلناكم كم زلنا تبعال كعنا كلنا بعالكم زخانه كعبر الله مدلي بحافظهن نقول لهم من قصيرتان زيجاتات إرتاويان يوهانا خلهم يدل فرحك سلازو فوت يمكن مثلك قمنا أنا بدم بفريد أمي دحرت عمينا خا تي صمدو رؤسهم وزيروهم أمونغو حزب تግራይን حزب ኤርትራን ዘሎ ጽምዶ أمونغو حزب ኣምሓራን حزب ትግራይን ዘሎ أمونغو حزب ዓፋርን حزب ትግራይን ዘሎ أمونغو حزب ሱዳንን حزب ትግራይን ዘሎ ጽምዶ ኩለን ርእሰን ክዘረን ይገይሮን ኩለን ተንዘልኩካ ናይ ብልጽግና ጎዲፈቻ ኩለን ወጽን ዝትፋዘልዋ ደንጊጸን ካፍቱ ዝሓሰብዎ ወጻዮ ታደሰ ወረዳ ብዝሓደ ነገር ክፈጥር እሞ ክባሉ እዮም ይተሓሲቡ ነይሩ ግን ውሕልል ብዝኾነ መንገዲ ኩላ ስርዓት ሓልያ ማለት መንግስቲ ከምሰምፀኻ ንኻለስ እንካዩ ስለዚህ እግርግር እዩ ፍርሕ እዩ ጭንቅ እዩ ቀድሕር ሕዚ በቃ ዞም ሰባዚኦም ይንብርኮ ኩለይን መንግስቶም ተመሪሶም በተኣምረ ይኽእሎም አንሕና ፕሪቶሪያ ወሲና አይዱ ጠምዚዝና ዘፈረምናዮ መንግስት ስለዝነበረና እዩ መኸተና ስጡም ስለዝነበረ እዩ እቲ ግዜያዊ ምሕዳር ግን በቲና ይኸይዱ ድሕሪ ሕዚ ንኸይንብተንና መንግስትና ምፂና ድሕሪ ሕዚ ይንብተንን ጠራዕራዕና በለው ኢሉ ክሓድር ይኸዱ ድላዩ ህዝቢ ትግራይ ግን ኣብ መስመር እዩ ህዝቢ ትግራይ ይድሕን እዩ ፀገሙ ይፈትሕ ኣሎ ይስሩሕ ይሰርሕ ኣሎ ዝወረጃ ህዝቢ እዚ እዚ ኩሉ መከራ ተሸኪሙ ስለዚ ናይ ህዝቢ እዚ ኣካል ምዃን ሕዚ ይከኣልን ይሁዳ ንእግዚአብሔር ንኢየሱስ ምስ ሸጦ ድሕሪ ምስ ኢየሱስ ኣይተረኸበ ይሁዳ ጠራዕራዕ በለ ብሚድያ ወፂኡ እሱ ጀት ላእኹ በለ ግዛዕ በለ መራሕቲ ርግዕ እዮም ኢሉ በርታ ዝመፀት ጀቲ ትውቃዕ ድያ ትውቃዕ ንሱ እንቶም ናይ ሚሊተሪ ሰባት ገድፉ
موياي ስለዘይኮነ ግን እቲ ትዕግስቲ ጽቡቕ ሕዚ ብቀቡል ወትሮ ኢልካ ይገብር መዳፍዕ ተኪሱ ክልተ ህፃውንቲ ቆልዑት ይብል በቃ እሱ ናይ ባዕሉ ካልእ ዕላማ ስለ ዘለዎ ዘይሩ ግን እተን ኣየራት ምልኣኽ ከደንግዝ ከፈራርሕ ኣጋጣሚ ከዓ ተተጋጊና ንዓለም ከቃልዕ እዚ ኩሉ ምኽርኻ መን ከም ዝረገሞም ብግልጽ ዘይተረድአና ካብ ትግራይ ኸይዶም ኣብ አዲስ አበባ ጭካኔን ህዝቢ ትግራይ ሞማ ተፊእዎም ህዝቢ ትግራይ ኮይ ተፊእዎም ኸይዶም ካልእ ሰብ ኮይ ተፊኦም ካብ ሽረ ዝጀመረት ምጥፋእ አዲስ አበባ በፅሓ ብፅሓተን ጽቡቕ ተዝሻለው ህዝቢ ዝኮ ሰማይ ኮይ ሰቂልዎም ንሓቀ ስሞም ሰማይ ሰቂሉ ተስፋ ገይሩሎም ኩልና ማለት ኣብ ሓፂር ግዜ ናብ ትግራይ ምእታው ትከኣል ወይ ኢድካ ሂብካ ወይም ድማ ዝትግራይ ጠሊመካ እየ ክሒደካ እየ ይቅርበለኒ ኢልካ ምሕረት ብምሕታት ቤት ምኽሪን ሰላምን ለውጥን ኢሎም ኣሎ ኣበይ ኮንካ ሰላም ኣበይ ኮንካ ለውጥ መን ዝመርጾ ቤት ምኽሪ ኣብ ውሽጢ 7 መዓልቲ ኣብ መላእ ትግራይ ናብ ጥቃጥቃ 2 ሚልዮን ህዝቢ ነቲ ውሳነ ናይ ማእከላይ ኮሚቴ ነባር ቤት ምኽሪ ናይ ምምላስ ተማያይጡ ኣጽዲቕዎ እዩ ሕድሕዳ ምንቅስቃሳቶም ብዓይኒ ዕላማ ዘይኮነ ዝርእይዋ ብዓይኒ መን ተረብሐ መን ተጎድአ እያ ማለት እዩ ስለዚ ኣብ ረብሓ ዝተንጠልጠለ ርክብ ስለ ዝኾነ ዘለዎም ገና ካብዚ ንላዕሊ ክበታተኑ ትግራይ ኣብ ሕገ መንግስቲ ኢትዮጵያ ዝተቐመጡ መሰላታ ኣብ ዝሕዚ እዋን ሙሉእ ብሙሉእ ዝተኸልከለት ክልል ዝተኸልከለ ህዝቢ ምዃኑ እቲ ህዝቢ ተረዲእዎ እዩ ዓቕምን እዩ እዚ ክገብር ይኽእል እየ ዝብል ምሕደር ምትፋስ ፖለቲካ እዮም ፈጢሮም ሕዚ ያው ኣብ ሓድነትና ኣብ ናይ ውሽጣዊ ሓድነትና ዓብይ ዝኾነ ለውጢ መፅኡ ቤት ምኽርና ብምምላስ ኣብ ከባቢና ብዘለው ናይ ሓይልታት ተሰላልፋ ቅቡልነትን ተሰማዕነትን ዝረኸብናሉ ደረጃ በፂሕና ኣላ እዚኣቶም ዘሰባስብ ፖለቲካዊ ዕላማ የብሎም ብዕጥቅስ ብፖለቲካዊ ምንቅስቃስስ ብሚድያስ ኣሰሊፉ ትግራይ ንምጥፋእ ዝነበረ ሕልሙ ሕዚ ከሽፍዎ እዩ ኣብ ዓፋር ዝመሰረትዎ ሰራዊት እውን በቲ ዝደለይዎ ለውጢ ከምፀሎም ይከኣል ሕዝቢ ኩሉ ሞኪሮም ጠንብሽዎም በይንቶም ተሪፎም ኣብ ዓፋር ዘሎ ሓይሎም እውን ተስፋ ቆሪፁ ዝበታተኑ ኩነታት እዩ ዝኒሀ ብልፅግና መንግስቲ ነዞም ከም ዝመሰሉ እኽብካብ እናቐለቡ ክነብር ይኽእል ማለት እዩ ክጸድቕ ድዩ ወይስ እንታይ ናይ ሽፍትነት ውድብ ስለ ዝኾነ ምስ ኩሉ ሰላም ኢና እንደሊ ትብል ያው ተደጋጊማ ተገሊፀ እያ ሕዝቡ ሰላም ኢና እንደሊ ወገን ኤርትራ እውን ሰላም ዝደሊ ምዃኑ ብቀሊ ኢሎም ገሊፆም ነይሩ ታናትና ናይ ቀዳሚት ናብ ጎኒ ንስከይን ኣት ምግባር ሓንቲ ሰላም ኢና ትብል ናብ ጎኒ ንስከይን ኣት ዶባትና ናይ ሰላም ይኹን ወስና ወስን ተኽሲ ዘይህልወሉ ብሰላም ብፍላይ ተቕኡ ዘሎ ህዝብታት ንህዝቢ ርክባት ክመሉ ናብ ንፈልጦ ስእሉ ዝመፅእ ኣይኮነን ሰላም ኢና እንደሊ ስኢልካ ዘረባ ክትኮን የብላ ተመዛበለቲ ዶብ ብምክንያት ኩናት ተመዛበሉ ዝነበረ ህዝቢ ናብ ቦቱ ክምለስ ተገይሩ ናብ ቦቱ ተመሊሱ ተወሰነ ቦታታት ኣለዎም ዝተረፈ ግን ተመሊሱ ፌደራል መንግስቲ ክሰርሖ ዝነበሮ እምቢ ዝበለና ህዝብና እንደይመለስ ኤርትራ እንደወፃ እዮም ኣብ መሬት ትግራይ እዮም ዘለዉ ግቡእ ኻናትካ ከምታ ናይ ኣምሓራ ነገር ንበለ ናይ ባዕሉ ልኡኺሱ ባዕሉ ዘምፅኦ እዩ ባዕሉ የውፅኦ በቦታቸው ናቸው ያሉት እናተባለ ዝምለስ ነይሩ ኣብ መሬት ነው ከምዚ ኮን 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 ህዝብና ኮን አይ በአልጀርስ የተወሰነው ነው አልጀርስ እንኮ ብዘታ ይግበር ብጉለት ካይት ሐይዘ ግን አልጀርስ راح يكون ካውን ላዕሊ ሪፖርት እና ገበርና ይም አብየም ነው ነብታትና ህዝብ ርክብ ተጀምር ወልዕሊሉ ተጀምር ነረብን ጌታቸው ተዘረጋ ዋላ ይሁን በህዝብ ኸ ፈልጥ ወደ አቦ ሃው ሰዊቲ ወጣት ወጥሳር ዘሎ እዩ ረኸውን ተልከም ረኸውን ዘሎ ተርሃው ዝነይ ጸጥታ ጸገም ከይትጠር ምትዕራ ይደልም ማለት እዩ ሶታና ህዝቢ ፌደራል ዝተሓሰሙ ክገብሮ ዝነበሮ እምቢ ስለዝበለ
استجابة توصل ነገር ولا يفتح حزب تخون كم ذلكم لو زال بزح سد نبوت آتي حرشي عامل توصل نيرة لو زال بزح آتي نفتنا حرشة وتهدا حزب مزنو توصل نتحين ذلوان ما لا نساتون يتراوي كمزابلو بتل توصل منيات يعني بتل كامت أنا يسراويت قاعد يفوزنا ربوت هذا آتي إسم تعنوات كم ذلو غينو ما حرص آتي نفخات وزغير لك سلامنا ندلسو إلى سيكون هذين بزرواتهم بتكبرون حزب آتي وايد حزبون ذلك أبوتهم ولا بقولنا نحن نحرس أبغى نكون أنا نقدر نحرس فنجوني هلو قالوني هلو أبتحت كوي فدرال المجلس يقول